झूठ मत बोलना, झूठ मत बोलना, झूठ मत बोलना, झूठ मत बोलना। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. वो सुनता है सबकी दुआ, कर तो देखो तुम अपने नसीब आज़मा कर।